اميد آ رب رحمان ۾ هن پروگرام جي صدقي تان اسان جي نجات به ٿيندي. مولانا امداد الله مڪي حڪم فرمايو هاڻي هاڻي دستار جو شعر به ٺاهيو. پوء چار شاعر گڏ ويٺاسي. اهو شعر محترم شاعر اسلام محمد طاهر چاچڙ صاحب، شاعر اسلام نعت خوان علي محمد سنگهڙ صاحب ۽ هن فقير به قلم کي ڀڄايو. دل ٿي چئي ته هڪ ئي انداز ۾ توهان کي اهو شعر ٻڌايون وڃان، وقت بچايون وڃان، جيڪي هيڏي هوڏي ماڻهو پريشان ٿين ٿا انهن کي ويهايون وڃان. توجه. مليو سرور انور دلبر آ، رب جنهن جا ڪيا اعليٰ رتبا، ساري دنيا جنهن جي ديواني، مليو گهوٽ محمد جاني. پوء مزو اچي ته گڏجي سبحان الله جي مهرباني. جيڪي چوندا سبحان الله، الله ان سان ڪندو آساني. ۽ جلسي وارن به سمورن جي لاء تيار ڪرائي آهي اسپيشل ماني. ادا سائونڊ کي ايڏو سامهون نه ٿجانء. مليو سرور انور دلبر آ، رب جنهن جا ڪيا اعليٰ رتبا، ساري دنيا جنهن جي ديواني، مليو گهوٽ محمد جاني. او جتي قدم هڻي رب قسم کڻي، جتان گذري سڄڻ سڀني کي وڻي. او جتي قدم هڻي سڀني کي وڻي، جتي قدم هڻي رب قسم کڻي، جتان گذري سڄڻ سڀني کي وڻي. جنهن گهر ۾ گهوٽ هي ڄايو آ، تنهن گهر کي رنگ لڳايو آ. جنهن جو مٽ نه ڪو شان ۾ شاني، مليو گهوٽ محمد جاني. مليو سرور انور دلبر آ، رب جنهن جا ڪيا اعليٰ رتبا، ساري دنيا جنهن جي ديواني، مليو گهوٽ محمد جاني. ساري دنيا جنهن جي ديواني، مليو گهوٽ محمد جاني. جيڪي مدنيء جا جانثار ٿيندا، تن جا حشر ۾ ٻيڙا پار ٿيندا. جيڪي مدنيء جا جانثار ٿيندا، تن جا حشر ۾ ٻيڙا پار ٿيندا. جنهن وقت حساب ڪتاب ٿيندو، پنهنجي پيارن وٽ پهرين پاڻ ايندو. جنهن وقت حساب ڪتاب ٿيندو، پنهنجي پيارن وٽ پهرين پاڻ ايندو. پوء حساب ۾ ٿيندي آساني، مليو گهوٽ محمد جاني. مليو سرور انور دلبر آ، رب جنهن جا ڪيا اعليٰ رتبا، ساري دنيا جنهن جي ديواني، ڄايو گهوٽ محمد جاني. او جنهن جو عرش سما تي ذڪر آهي، اهو سهڻو نبي سرور آهي. او جنهن جو عرش سما تي ذڪر آهي، اهو سهڻو نبي سرور آهي. جنهن جو فرش ۽ عرش تي حل آهي، جنهن جو ڪوئي نه ٻيو ڪو ملهه آهي. جيڪو نبين ۾ لاثاني، مليو گهوٽ محمد جاني. ڀل سمنڊ کي ڪر تون مس پيارا، ڪر چير قلم هي وڻ سارا. مزو اچي ته سبحان الله پيارا، جي چوندين سبحان الله ته رحمت جا وسندئي وسڪارا. ڀل ڀل سمنڊ کي ڪر تون مس پيارا، ڪر چير قلم هي وڻ سارا. ڀل لکڻ ويهن فرشي عرشي، ٿيندي شان محمد ۾ سرسي، ڪيان ڀاء مان ڪهڙي بياني، مليو گهوٽ محمد جاني. گر طلب آ توکي پرور جي، ڪر اتباع عربي انور جي، گر طلب آ. يار سامهون ٿورو هٽو دوستن جو ديدار به ٿئي سامهون سڀ هٽايو سالار ڪو اچي. گر طلب آ توکي پرور جي، ڪر اتباع عربي انور جي، ٽين سيپاري جو هي حوالو آ، قرآن سراج نرالو آ، هي بيان اٿئي قرآني، مليو گهوٽ محمد جاني.